بسم الله الرحمن الرحیم. ریڈیو پاکستان تربت توار مراگش برمشے شاہد بن گوشداروں کا شمار جاؤ ہر کو جائے وشو وج دل و وجنام باتیں مجتی دعا و سلامت باتیں دائمہ شاتو گلو گنگلام باتیں زندتا ہے چوڑنگم گڑتی مگنداتے گلو شادہانی جمبر شمے سرا ساحیلو ساچان باتنت آمین سم آمین. دیوان پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ہیں. اگوان کی موجانی سرا میں توارا سر کنانے کی ذمہ واری مروچی اکرند پدا جاوید صالح بلوچ اگوں نے گما نگران انجینئر نصرت اللہ ان سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر گئی. مندارا مروچی ذوالقعدہ 29 تاریخیں 4/10/45 ہجری و جون ماہ اف تاریخیں 2024 سال روچ مروچی جمعۃ المبارک کے گند. مجہود کریں کہ میں گوش میں ہمراہداری میں گوش میں سیادی میں گوش میں نزدیکی و میں گوش میں انٹریکشن دن 4 بجے یک کجا برجا بیمانت اور میں شما ہمارا گوان کت کنے شما ہمارا میسج کت کنے شما ہمارا کلو راہی کت کنے یا گپ پتران ہم کت کنے اما بنگپی بھی اما سرحالی بھی تمائی سر. مندر بلوچی بطلے کے آلکو ظاہر گپتک پتن تاکیں کہ سندما سورج کے جانے گپتا آلکو ظاہر گپتا پتن تاکیں کہ سندما سورج کے جانے گپتا بزاں بائدن کے ارکس وتی رما یا وتی عزیزاں نزدیکی و رشتہ وکن آلکوے ظاہر گرگ بے معنی ہند چیا کہ آئیے گوں سندمائچ سیادی نیستے او بزاں ماگندام کہ چنہا ای دروگیں مزن مردی سبک کیے نو ما وتی رشتہ داران چے سکباز دور ہیں مروچی ہم یکنچے بنگپ پہ سرگپ پتران کنے یکنچے بنگپ پہ سرگپ جنے کہ یہ بنگپ ہوئے سرحال سرا مسگم کم گپ جتا کہ وتی سیادان چی دوری وتی رما چی دوری وتا چی وتی رشتہ داران خونی رشتہ داران چی دوری میں چاگرد تو کا سکباز ہستے کہ مارا وتی گانے سرا ظاہر کے او دوہمی سرا ما گھنو کے ما وطیانا نقص تاوان دیئے ما دوہمیہ رکستیں نپو پائدگ دیئے اگر ما راجی سطح ہم بچاریں کہ یک بلوچ سرکنتیں او یک بلوچی یک دری قومی انگریزی بی بی فرینچی بی بی ڈچی بی بی آئیارہ خوش کنگے باز رندائیں آئیارہ وش کنگے باز رندائیں نو آئیے واسطہ سک باز کان بلے وطی انو ما یک مثالی شمارہ دیں انو یک انگریزی بیتیں تے لوگا تو نظانے میں آئیرہ کجا بنا دینے تو آئیرہ انچو عزت دیئے انچو احترام دیئے انچو آئیے دیما پاتکا ہے بلکہ ایک بلوچی کے کہتے ہیں تو آئیرہ یک گلاسی آپ صلاح ہم نہ جنے پمشکا نو ادا آلکو سندم سر ظاہر گپتگا کہ سندم سورج کے او آ اشتری ورا کے اشتر آئیرہ وارتیں آ سورج کے نو ما گندے کہ نو آئیے سر ظاہر گرگا باید نہیں کہ آلکو ظاہر بگیرتے ہیں نو بلے ظاہر گپ بارنچیا نو بزا ما گندے میں چاگرد تو گا گیشتر وقت ما وطی میڑی ہستیں اگاں زمینی سرا دو برات ہم میڑے تگاں ما گندے ہیں کہ دو برات گوشی منی ہے برات گوشی منی ہے اگاں مجال نہیں کہ یک زمینی یک براتیا وطی جندے ذرہ بہاز ہوتا جاوید وطی جندے کمائی چی بہاز ہوتا بلے آئیے آدھے کے برات گوشن آئے میں پیتی پیرو کی جائے دادے مارا ہم بیرے سیکھوں یہ ڈولے بازیں واقعات ہستا امی چیزیں دو کا ظاہری کہری دوری کہانتے اور رشتہ بریک اپ بنتے ہیں رشتہ پروشنتے ہیں اور نبایت کے ماں ای ڈول بکنے نما مرچیا میں بنگپو ہمیں سرحال سرا گوش و گپ پتران کنے کہ پرچا ای وڑ بیتے ودموتی دوری ودموتی سیاہلی پرچا نیستیں ودموتی سیادی پرچا نیستیں ما پرچا ای ڈولے اما راج اما قوم اما ٹک اما بولک کامیاب و کامران بنتے کہ آوتی راج دوستیا برجا بیداری تے گوڑا آدیم روی کنتے نمکائیں چندے دیکھے گا پانی میں مگا
मणदरम मर्दुम इजबर चरे हबरा सही को सरपद नविते कि आइए जिंद वाहदा कदी उचितोर वती जिंदानी कुत आओ यार तो बिचार ओ हयाल बिगन कि मर्दुम यक वाहदे सस्सा कन तो होशा कैत वती अम ग्वस्ते ने मगा छम्मा शांक दंतु चारित गुणा आ दूर दूर हबेद चा दंजो तामोरो मोजांदगे हेच आइए चम्मानी नजिका नहते ग्रेशा नहते नू तो सरपद वे के हाओ जिंदगी वती अमा गुड़ सर रसित दुनिया अजीबें जा गहे ये दुनिया हजीबिन जा गही इदा तरा वड़वड़ें ताम रसितें दुनिया हलहतें वरग या नीबगानी तामा जुबान हिजबर शमुश्त नकंद लहतें त्रुपशु लहतें सूर लहतें शिरकिन लहतें जहर कुचल हमें बेमा लहतें सुख सुख हलवत लहतें बिचकन लहतें वजबो लहतें कंदक लहतें अरस लहतें बिमना की आमूशी सरजमे जिंदमाना गो मर्दुमा छेड़ मिड़ंत ओ बरे मर्दुम इशाना प्रोश दियन ओ बरे मर्दुमा ए प्रोश दियन क्वाहने त्रानग क्वाहने त्रानगानी जिरदा संबहीनग यक मुश्किल कारे पमिश्का चुशें वाहदा मा बाज त्रानगानी बारानी चिस्त कनगा दम बरें कपें पादत न कने गुणा जिंदगी छमे देमा बिचकंदाना तीर द्रंजाना में दिले तहा बजने तीरा सुम्बाना शिगवजी माँ हरची बेकने कि जिंदगी मैगी न उश्तित परछके आया चमारा देम तरेनेगी ओ मारा हला यलक कनेगी मारा यलक कनेगी है जिंदगी अगो त्रानगानी ग्रानिया चेर बार मकनित बल्कि गो वाहदा हमदस बेबित और रवान बेबित दांग के गुड़सरा वशी मंजिल असर बेबित रवे ये फिर बंदे ने मगा पता कहाँ गो शुमाल अहवाल वे बड़े दरे गुजदारों का शो हमारा ये अलविदी कि मैं तवार रेडियो इसमें हद्दो भी लंचोन इंसाफ इन सल्ला है गुड़ा हमारा टेक्स्ट भी कने या कि हमारा कॉल भी कने हमारा फ़ोन भी कने मैं हमारा जंग भी जने गुड़ा हमारा सरपत बैंक के मैं आवाज़ सल रही इसमें गुशानी नदरे दुनिया के त्रान का नगायंत मड़दरम मुराद साहिर गुशी के चा शपानी वशिवाबा दिल यकीमित सारबान चशपानी वशिवाबा दिल यकीमित सारबान ब्याहमुक राह सरा यक आप सरे पैदा कने मैं बजें दीवाना दरकारिंत हवर जानते पदा मैं बजें दीवाना दरकारिंत हवर जानते पदा पाजुले हमदर वरे ब्या शाहरे पैदा कने ओ मक्कहें माता बम्बूरे सस्सी वश रोदें तगन मक्कहें माता बम्बूरे सस्सी वश रोदें तगन ब्या के कीची हाकिमो सौदा गिरी पैदा कने ब्याचा दरियाहें जहाने हुक्मे करखें नगा ब्याचा दरियाहे जहाने हुक्मे करके नगा ओ पवता गिरां कीमती हैं गोहरे पैदा कने वानगाहंत मक्तबा करने सदानी सामरी वानगाहंत मक्तबा करने सदानी सामरी चा वती टक्का ब्यायक साहिरे पैदा करे मरदरा हुनी पा सांगा दोस्त नबित ओ पित कुश्ते ना होस्त नबित बलूची बतले के हुनी पसांगा दोस्त नबित पित कुश्ते ना होस्त नबित वैसा आइए के आ पित कुश्ते ने भी सांग दियागा या जूरगा दोस्त बुतना कंद हुनी दारे सरा बावर कनग नबित होने बदल मुदाम होनेंत सांग नहंत मढ़दरा बलूची बतलंत भले माँ गुशा के बायदिशिंग के माँ नज़दीकी वेकने माँ नफरताना दूर बेदारें माँ ज़िद्दो असद्दो कीनक रीजियारा ची दूर बेबे ओ वतारा शिवार बेबे चाहर छोड़ें
معاملات کے آ مارا گڑمنجانی آماچ کننتے آمارا شیر دیے تہا دور دین تو دکا دیاں بلے ما بطل کے سندو ما سورج کی جانے گپتا بلے آلکو زہر گپتا نو آلکو زہر گرہ نازانن چیئے بلے شما ہوں من آل دیئے چشکر شما زمانے کے مردم کے آواز چونے تو گوش گئے لگ منت جیاؤ صاف ہیں تو بلے کم مو کٹک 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 کنا گئے یہ چونے کٹک کٹک کی کنا گئے من نازانا زنا آواز برے برے ترک سک فل بھی منیلا شوٹٹ کنتے ہیں شاید بود کت کنتے ہیں بلے آواز انشاءاللہ میں جوہد کریں کہ سوتانی آواز میں آنا جہل بھی کریں اور ماوتی آواز ہمیں صاحبہ بیدار نا کہ آواز تہا خرابی میں تھے لکزار ور منتوار شمع مسکین آگے و مرال لیے گئے یہ بتائی کلو تئی میسیج نہ ٹیلی فونی نہ حالی نہ پیغامی نہ کہ چی حالے اچھی نہیں سے بلے شما ٹیلپون کود کنے مزانا کہ منا گوش دارگیں جنید نور شاہی تم پیچھے شاہی تم پا منی وہارانی امرائیا امید آبا چا آپ سرا پیر بخش ناز مارا گوش دارگیں اور چا جسکا مستری سرور چا بگزامرانی بازارا اسد برکت دیہانی چا آپ سرا عبدالرشید ڈنڈاری مارا گوش دارگیں اور مارا گوش دارگاں میں دیکھے سنگینی گوہار دیکھے سنگینی مات میں واجہیں پیت میں واجہیں کماشیں پیروک مارا دروہا گوش دارگا مدرستانی بھی دلے جوہلا کا منتوارا و خاص رنگا منتوارا گلزار شاہ دے کے مارا دائمہ ٹیلپون کن تعزیز رولی ہم کو لوگ مانا مردمہ مارا گوش داری تیں برے برے چوکانی لاپے والے نگے ہاتھ رہو تی کارو کس باگون 10 گٹو 10 گلاش بھی و برے برے گھر میں وجہا چھی بھی تیں بلے محکمہ موسمیات گوشے کے علانی ردا کہ 4 تاریخ سے بگرتا 10 تاریخ کا ایک سسٹم داخل بتا مکران حد و ابیلا کہ جاہی جاہی ترند ہور گواریتیں ہو جاہی جاہی سبکیں ہور گواریتیں اور ما دعا کریں گے رب ذوالجلال کہ ار چھوڑیں مصیبت ور چھوڑیں چی آنچے مارا برکی نیت ویلو حادثات آنچے میں دعا ہاں گو رب ذوالجلال مارے دارا گرمی موسم یقیناً گرمی وڑوڑا کہتے ہیں سخت ٹیمپریچر زیادہ بیتے ہیں لیوار وجہ بلکہ نہ مابوشاں کہ تب دو لیوار کے بیتے ہیں بڑا یقیناً گرمی یہ ٹیمپریچر آر ہوتے ہیں بورزا پارا بورزار ہوتے ہیں بلے عید مردم سک کم بیتے ہیں نو ہر دن کے ٹیمپریچر جہل کپی ایمیوڈیٹی زیادہ بیتے ہیں یہ پاور زیادہ بیتے ہیں موئسچرائزنگ زیادہ بیتے ہیں مثلا نمبی کے گیش بیتے ہیں گڑا یقیناً عید مردمارا جنجال کنا اور ای ٹیمپریچر گندگا جہل لیں بلے آئی فیل لائک کیس نے بعض ہیں اگر سیئیں گوڑا چل آئی فیل لائک چل لیں گوڑا چلو پنجائے قریب آئیے فیل لائکنگ کے آئی تو کم موئسچرائزنگ یا ہیمیوڈیٹی پاور گیشن روی ایک پر بندی نیم کا پتہ تناو حدا تک شو ٹیلپون لگن دیوانے براہ پاکستان تربت توار مردر ہم نے وحدی میگچین وحدو پاسانی ردا 2 بجے چلو 7 منٹ بودتگن گوشند کے نیکیے بدلا نیکی کنا گلمی و اجدرین کسی اگاں مزنی نیکیے دیما درد نکند چشکے اگاں کسیا چا دومیا بینگ وارتا تبایدن کے آئیے بدلا شیری و بیواری نین پمشکا بلوچ گشاں آ مرد کے بینگاں ورند شیراں باہر کنند مردارا آ مرد کے اگدہاں زوراں آ مرد کے زوراں تگدہاں نے مرتگند نے زندگند بتلے کہ آ مرد کے زوراں تگدہاں نے مرتگند نے زندگند بساں آ مرد کے گرانے ذمہ واری یا گرانے ذمہ یا اگدہ کے زورند آ ہجبر دل ہی میں نیند مدام سوگا ہوشی وارند آ مرد ہر واحدہ دل تپر کہند او دلا ہمیں کارند کہ نابائد کے آ وتی ہم ذمہ واریو اتی ذمہ واریہ پیلا مکنند او شگانی مبند مردارا یک حدیث ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتگ کہ وحدے کے چش شمارا کسے دعا لوٹیت گڑا گو سرجم صدقی اب لوٹیت دل ایمنی اب لوٹیت دل پراہی اب لوٹیت و چش گوشت کے اے اللہ اگاں تو بلوٹے بدے پرچکے پاکی اللہ چکس سلاچار مجبور نائنت شو میں ٹیلپون نایا آگاں گوڑا نو چون کنے نو گوش دار ہیں
یک کوہنے سوتے کئی توارا حکیم بلوچ توارا یک وشیں و کوہنے یک جوان طرزی نمگا آنگندے نا شو کنے نا یہ زمانے کے مردوں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جی وجہ گلزار شاد گلزار ماشوارا وشت کنے دیوانے تو کا تو گوش دار گئے آواز صلی ہی شبہ کر رہا. جی گلزار شاد ماں مرچی ہمیں گپا جنگا ہیں کہ ماں وطیانی گوما پرچا نفرت کنے ماں دگرارا پرچا دوست داریں ماں پرچا ود ماں وطی برات کشی وطی راجے وطی قومے وطی فردے وطی مردمانی گوما ظاہر و قہری یا کہ دوری یا جنگ میڑ ایشانچی حبید مارا بد برگ ای ہم ہستا میں راجے تو کا ماں پرچا بد براں ماں پرچا ظاہر گرام پرچا میں وطی دوست نہ دارا. جی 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 بالکل بالکل صحیح کچھ لگ جی جی ہاں نبایت کے مدگرا رکھے سے بگوشے صحیح کچھ جی ماوتی برات بالکل راستے بھلے ہمیں تو جی راستو شیر لک منت جی سلامت بات بانے کجام بھی بیتے فیض محمد ہے کجام سوت بھی جی شما ہم سلامت باتیں گوتی فیملی جی فیض محمد بلوچ توارا یک سوتی گڑما پٹو پول کنے یک کوہنے سوتی پٹین تی گوشانی نادر کنے کے جوہدا کنے. جی السلام علیکم. وعلیکم السلام. جی وچونے دے وشے برابر ہے الحمدللہ اللہ شمارا وش جوڑ درا سلامت بکا بعض وشی بھی کہ شما ہمارا ٹیلیفون کنے شما میں گما جوڑے تھے انچو سما بھی کہ شما میں فیملی ممبر ہے انچو سما بھی کہ شما میں جگر ٹکرے انچو سما بھی کہ شما میں جند بات نے کئی وقتی مہربان کئی وقتی لائکی کئی وقتی مہربانی کہ ہمارا پا کسے وقتی میں بھرے کئی وشی زبان شرکی نے گپان نا یہ شما مہر مہربانی ہیں اور ماں لوٹیں کہ شما بیائش آواز سلی شما کی رپی دا کے ہیں آواز صاحب شہر میں جال بورد دی بس بورداروں کتی جالا بورداروں پر جال کتی ہمیں اڑگو. اچھا ہمیں دورانا کہ میں گپ جنگا بے اگر نا سوتا نہیں ہمیں تو گپ جنگا بے سوت شہر رہا تھی آواز جال بورد دی گئے مطلب بعض آرہا ہے مچھی ماکی سبزی ماکی کا ساجی آری بوردار پر کتی ہاں گوڑا آواز جن منیلا فول لیں جاوید کم کے مائک والا چیا جاہل بے کہاں اشیاء وائی دوینا کم کے میزان بے کہاں تقریباً نو منیلا آواز شہر بھی صاحب بھی سلی یشو میں گوشانی نادر بھی جی جی گوشت دار رکھ بھی تھے تو مربوش کے مرچے وطما وطی یعنی سرا ظاہر گپتگیں او مارا دگر دوست بھی ما وطیارا ارزش تو بستارا نہ دیئیں او ما دگرارا گشتر اہمیت دیئیں اگر بالفرض محال یک دری کو میں مردمی میں بلوچ راج کچھ ہم یک بول کے مردمی آرا بگوشی مانتا یہ گما کنداں ہور میں نو مقصد یہ غلط ہے یہ بارے آتی کوما گوشت گئیں تو ظاہر بگیرا یہ سرا تو آئیے ربوش کے تو بھئی منی کومارا گوشت کت نہ کنے وہ امید آبا ما برات دشمن بوتا او جائیدادی معاملات بوتگاں کے ودما وتی ظاہری قہری ایت کگاں سمجھداری و پہم و شہاری نیستیں مگندگاں کہ میں گیشتریں نقصان باریے مستریں سبب ہمیں پرشت پروشیے مستریں سبب ہمیں نادوستی ہیں. جی بعض وقت خراب کے کتا آکا جی کہ وطما وط ظاہری ناکتا کی نادوستی و برامدانی ہم سارگانی دوستی مطلب مردمان دوستی ڈننے گانے جی اچھا مردمان کہیں کہ وطیاں کی مطلب بعض اندہ خفافی بیزاری دی پس وطما وط کے نزدیک ورد بھی انہوں آئے گپ ترانی بھی جنگ میری بھی کسی گائی بھی انگو ہم دل پوش دل گیا بھی آئی دل پوشی چاہی دل لے گیا بھی آئی ایسی نزدیکی ناکام تو اسے
دل شرط بھی یا وقت طرح شرط او ہماری کا آگے دل دی گیا کو دنی بات میں اوشن ولی کو آئی ہم دل خوشی بل ہمیں چیز توشی وجہ بود گود کا نہ منگوشن کے مہر منگوشان نزدیکی منگوشان سیادی ایم اپروشان اور اشانہ مہر دیے گئے ارکسی وتی ایک سائیکی ارکسی وتی یک بودش دے ارکس وتی بود مطابقہ کار وتی کاراں کنگ لوٹتے یک کی پا تحملی یک کی پا بے تحملی یک کی پا کارگشادی وتی گشینے میرے کمی میں وجہ ہے میرے کمی تیسرے زمانہ گتا وقت زمانہ کا مہر زیادہ ہوتا دوسری زیادہ ہوتا انو اکھا چاہوتا چیز کسنے بھی اکھا چاہوتا چیز کرتا ہے وہ دومی آجتی نہیں جی آجت نہیں دومی تیرا ہوگ نہیں ہمسائیگی نہیں ہندو گیدار نہیں بیماری چارک نہیں وہ مچہ ہمیں مردوں ہمسائے کشکر کسی لوگ دفاع نہ رو بالکل چھ وجہ ہیں تو سی رہے اور تو بی میرے تو گرام میرے بل یہ چیز ہمارا گندے ہمیں بل درآمدی کے درآمدی سے کہ مردوں کے نائز کرنے لوگ رہا کہ مردوں آئی رہے عزتی دا اب آئی ہم نندو نیادی کا تاکہ درآمد پر باندھ ہمارا ہوتی ایریا گھت میں کہ پلان جائے سو مردوں عزت نہ آتا نیر نہ آتا کوئی مردوں شارے مردوں نیا بل یہ چیز گندہ ہے ہمارا جی بالکل صحیح کچھ اللہ ہزار وار محنت وار آگے گمام رداری کرنے کے دیوانے کا باہر وشوات دل بات ہے شبریاتی گواری منیا و دوشکن دوستان لاکھ سلام سلامت بات ہے تیسکا پر لاکھ سلام دیتے سلامت بات ہے دیگر سی وشب اللہ باہوٹ اللہ میر باہوٹ بات ہے سلامت بات ہے فیض محمد بلوچے ٹریک تیاریں شمی گوشانی ان تربت توار میڈیم وے 584 کلو ارز سرما گوش مطران کنے گئے واحد پاس ہوتی گڈی سیم سران سر بوگی ہیں مجہد کنے کہ شمی روان داتے گئے شمی دین داتے گئے میسیج کلو ہم آوار بکنے بل ایک ٹیل پونی آوار کنے جی السلام علیکم ورحمت اللہ ایدر یا جنید جی منچوں ساتھ کے ایدر بھی یا کہ جنید بھی بلے پیسری کی نا گیپت جی کول لگیا جی آؤ بری بری نو خوش کو بھی نا ما اصلا کم کے ڈاننا درد کو پتا ماہت کو زوزو تا زانا ایوڑ بھی بری بری کول لگا ہم گیتے پتو مارا کاندے اتنا مامشی تو کیا زانا پتا مارا گیپ تو جی جی بالکل ہمیں وڑنا ہے جائیدادانی سر میرا گی ہاں ظاہر کی رہ گئے ماں وطی براتا دوست نہ دارے ماں دیگرے براتا دوست دارے چوشو کنے زمانے کے نماز ہے ہاں چوشو کنے زمانے کے نماز ہے ہاں بالکل انچ لک منت گر تو شانا چھی تو شو وجہ چھی بھی بنو کی سبب چھی بھی تی مہرے کمی ہیں یا کہ نازانتی ہیں مہرے کمی ہیں بالکل میں چیزیں مہر رہے گی اچھا مہرے کمی سمجھے گے سمجھے ہاں وطیارہ ندیاں دومیارہ دیاں درآمد دیاں جی جی بالکل برداشت نہ کرنا بھلے وجہ پیر بخش شگاہت کے وتی کٹے ٹہیں گا پجم سے دل کا مردمارا اور پمش کا یہ دل روت ہیں یہ شر چکا ستا انوال اٹھت کے مندگے پوتا شر مردمی در بگے جم پمش کا ڈنیارا چو دوست داری کے بلکہ بت کت کن کے یہ گوما شر بھی اگر آ شر نبی گڑا یہ گوما ہنچو کا ٹیٹا بھی آئے گا جی سلامت بات ہے است بات ہے آگے گمام رداری کرنے کے لگ ہزار وار محنت وار یہ اعلیٰ ہمارا بھی دیکھے توار چھونے ریڈی ہوئے گڑا پھر باک چوشی رو برزا کھے جہلا رو برزا چو فٹ بال ہے وڑا ہاں تو چی آواز سر کبھی پتا جہلا کبھی پتا سر کبھی پتا جہلا کبھی جی لگ میں ندوار آگے معاملداری کرنے کے دیوانے تاہ باہر ضرور گئے جی وعلیکم السلام تو ہم اللہ میارو باہوٹ بات ہے تناوت تک دے مائی رنتی یک کولو ہی دراج بور رہے شما مسکین دراج بور نہیں میسیج دراج بور رہے جی شما مسکین وشین کے وشین جنبر دائم شمی سرا ساحیل و ساچان بے باتن انچوش کے ساچانن آمین سم آمین جے وجہ تو راست گشے بلے بلوچاں ای ہم گشتہ کہ گورکاں کے ہول میشاں کے بار بزاں وتی اما رما یلا مکن یہ وشی مطلع ماشی منی دیما گوستانا یاد نہیں اگر نا
तई राह दराज बुर बीते ओ यक नेमगे ओ शिल सरें कुंटग चो गुरकी दंताना तई तरा गठ पांचान तरा गठ पाचिगे तई गठ पाचिगे वदाराहन ओ दुहमी नेमगा आस जंबूरें देमा स्याह तहारें गारिंद के पादा हीर कने मर्दुम हमें कंडा कपिते ओ پشت نزانے چیئے چوک چھک جنے چھا پشتا چھک جنے گڑا ہڑک کئی کوچک پتئی اما ہونے تنی گن بلوچاں یہ ہم گوشتا کہ ناکن چا گوشتا جتا نبی تی راستے گوشتا بلے ای دور مردم وطی اما ناکن ہمرائیا گوشتے چنگے جہدان تاو مردم ہوتی لنکو کنا چن ناکن چن بطلا میں ڈولیں گشتنا میں ڈولیں کہ انچش گمان بیتے ہیں کہ ارکس چا دومی بیزارن او اے حیال نکن کہ منی دردانی درمان کنوک ہمیں منی جندے سے آدوارے سان باز وشن پوائنٹ کے ہاں گندے نا تی گورو کپن کنوک تی علاج کنوک تی پودو کمیشان اگوشی اگا منا سکی بگیت گوڑا ہمیں منی دیم پان بیتے ہیں بلے چوش کے من میرو لڑا گندہ بالگتر گورانی چراغ جائیں صابر لیے راست گوشتا کہ نیستیں دلی دوستی چوشیں تی گمان ارزان کن چا محرمین دستان وتی ٹپان تی درمان کن وہ ہمیں پلوہا مالوٹیں سے شما جے اجازت کے وتی آرہ دائما ارزش تو بستار بدے